بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اتوار دی ݙیہاڑ ہے، 20 تاریخ ربیع الاول شریف دی اور 14 تاریخ ستمبر دی تے 30 تاریخ ہے بدرہ دی۔ میرا خیال ہے اڄ بدرہ کوں ختم تھی ونڄݨا چاہیدا ہے۔ ولا اسوں دا مہینہ اوسی، اسوں اسالا، ݙینہاں دھپ تے راتیں پالا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں میرے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو محبوب دا ذکر ہے۔ ویڈیو کوں غور نال سݨسو۔ میں تہاکوں دنیا دی ݙو رنگی تے پتہ نہیں کیا آکھوں ایکوں، میں نہیں آہدا الفاظ سخت نہ تھی ونڄن، او تہاکوں ݙکھالݨ دی کوشش کریساں۔ اوندے علاوہ ہک سوشل میڈیا دے اتے اطلاع آندی پئی ہے، اللہ کرے کوڑ ہووے، ویریفائی نہیں پئی تھی سڳدی حالی تک، لیکن سوشل میڈیا تے دھڑا دھڑ پوسٹاں چلدیاں پن کہ مظفر گڑھ دا ہک شوکت بھکاری، تساں ڄاݨدے ہوسو، انگریزی الیندا ہا، تے او ݙسیندا ہا کہ میرے اتنی کروڑیں روپے دے بینک اکاؤنٹ ہن، میریاں کوٹھیاں ہن، میرے بنگلے ہن، پتہ نہیں کیا کیا ہے۔ او شودا پن منگ تے کٹھا کیتی ودا ہا، اپݨا ناں بݨائی ودا سوشل میڈیا دے اتے آ آ کراہیں۔ اڄ ݙسیندے پن کہ اوندا ایکسیڈنٹ تھئے تے او اللہ کوں پیارا تھی ڳئے۔ اللہ کریسی کوڑ ہوسی، ویریفائی تھی ویسی، ولا تہاکوں ݙسیساں۔ لیکن فی الحال اطلاع ایہا آندی پئی ہے۔ اللہ ہر کہیں کوں محفوظ رکھے یار۔ ہݨ پہلے محبوب دا ذکر کرینداں میں، داجل دا سرمد محبوب، مہار فیملی نال تعلق ہے، پڑھیا لکھیا نوجوان، اونکوں اللہ تبارک و تعالیٰ نے ملازمت ݙتی ہئی عسکری بینک دے وچ۔ سرمد محبوب دی جیڑھی نوکری ہئی، او چوٹی دے کینٹ برانچ دے وچ ہئی۔ ہݨ بعض لوگ آہدے پن کوٹ چھٹہ، بعض لوگ آہدے پن چوٹی۔ میں تہاکوں سمجھا ݙینداں، ایئرپورٹ روڈ دے اتے نہر دے پچادھی پاسوں آرمی ساݙی دا، پاک فوج دا ہک نواں کینٹ بݨیا۔ اے اوں کینٹ دی جیڑھی ہے نا برانچ ہئی، عسکری بینک دی ایں برانچ دے وچ کم از کم کہیں سویلین دا کوئی کھاتہ شاتہ کائنا، نہ اتھاں سویلین آ کے لین دین کریندن۔ اے نوجوان دی پہلے اطلاع آندی ہے کہ زخمی تھی ڳئے، زخمی دے بعد اطلاع آندی ہے کہ مرڈر تھی ڳئے، ایندی ڈیتھ تھی ڳئی، اللہ کوں پیارا تھی ڳئے۔ ٻہوں خوبصورت پیارا نوجوان ہے، ترائے ایندے چھوٹے چھوٹے ٻال ہن، شریف فیملی نال تعلق ہے سی، نہ تیری آلا نہ میری آلا۔ اچھا، ایف I R میں پڑھی ہے، ایف I R دے وچ اے ݙسایا ڳئے کہ اساں بینک بند کر کے ݙو گاݙیں سمیت نکلݨ لڳوں۔ اساں اے ٹی ایم دے رستے چوں نکلݨ پیتھوں، بینک کوں بند کر کے۔ اتھاں ہک آدمی پہلے کنے موجود ہا اور او باوردی آدمی ہا۔ اوں جیڑھا ہے سرمد محبوب کوں آکھے کہ ڄل توں میکوں کیش چا ݙے، چونکہ سرمد محبوب کیشیئر ہا بینک دے وچ۔ اوں آکھیا سی کیش تاں تھی ڳئے لاک، ہݨ لاک مطلوبہ مقررہ ٹائم کنے پہلے وی نہیں کھل سڳدا، لہذا میں تہاکوں کیش نہیں ݙے سڳدا۔ لیکن اوں بندے ضد کیتی اور اونکوں پکڑ کراہیں تے اندر گھن ونڄݨ لڳے۔ ہیں دوران 30 بور دا کوئی پسٹل ݙسیندے پن، اوندی فائر دی آواز آئی ہے، جیڑھا سرمد محبوب کوں پچھوں لڳے اور او اڳلے پاسوں کنے پار تھی ڳئے۔ سرمد تھوڑی دیر دے بعد اللہ کوں پیارا تھی ڳئے۔ ہݨ ہک یونیفارمڈ آدمی نے اوندا مرڈر کیتے۔ ٻہوں سارے لوگ اے ݙسیندے پن کہ ریزن کوئی ٻیا ہے۔ او کیا ریزن ہے، اساکوں فی الحال کوئی پتہ کائنی۔ ملزم گرفتار تھئے، نہیں تھیا، او کݙے ڳئے، کݙے نہیں ڳیا، یا بینک دے وچ اے وقوع تھئے یا کݙے او ٻاہر ایݙے اوݙے تھئے۔ بہرحال ڳالھ اے ہے کہ ہک خوبصورت نوجوان دی جان گھن گھدی ڳئی ہے، لیکن ایندے وچ انصاف کتنی مل سڳسی اوں فیملی کوں، اے تساں اساں سمجھ سڳدوں۔ ریزن کوئی وی ہووے، انسان دے قتل کوں جیڑھا ہے نا، او جسٹیفائی نہیں کیتا ونڄ سڳدا۔ قتل کہیں حوالے دے نال نہیں کرݨا چاہیدا۔ لیکن اے ہک ارمان آلی ڳالھ ہے، افسوس آلی ڳالھ ہے کہ ترائے اوندے ٻال یتیم تھی ڳن۔ اے نوجوان جئیں حالی زندگی دیاں بہاراں ݙیکھݨیاں ہن، اے قبر دے وچ ونڄ ستے۔ اللہ تعالیٰ سرمد محبوب the family کوں جیڑھا ہے نا، صبر جمیل عطا کرے اور آئندہ ایسے سانحات کہیں دے نال نہ تھیون۔ ہݨ ڳالھ کرنوں ݙوجھے محبوب دی۔ ݙوجھا محبوب ہے محبوب لنگاہ صاحب۔ بڑی کاروباری شخصیت ہن، بڑے پیسے والے جوان ہن۔ اے چھوٹا جیہاں کلپ ݙیکھو چا انہاں دا۔ ناظرین، میرے ساتھ ڈی جی خان کے ایسے شاہکار موجود ہیں جو پاکستان سے اتنی محبت کرتے ہیں کہ انہوں نے پوری دنیا کو کھلا چیلنج کر دیا۔ جب پاکستان اور بھارت کی جنگ ہو رہی تھی، 10 کروڑ کی بولی لگا دی، جو گردن کاٹ کر لائے گا، 10 کروڑ فوری نقدی لے کر جائے گا۔ کلپ ݙٹھے وے، انہیں دا اے اعلان بڑا معروف تھیا اور لوگیں واہ واہ کیتی ہئی۔ جیڑھے ݙینہوار مودی دے نال پاکستان جنگ پیا کرنا، انڈیا دے نال میرا مطلب ہے۔ انہیں انعام دا اعلان کر ݙتا کہ جیڑھا نک کپ ہوسی مودی دی، کروڑ روپیہ کیش انعام ݙیساں، جیڑھا اوندی ڳچی کپ تے چا ہوسی، 10 کروڑ نقد انعام ݙیساں۔ چلو ٹھیک ہے بھئی، رزق اللہ ݙتے تے ایندے نال تہاݙا وطن دے نال محبت دا جذبہ جیڑھا ہے نا، او شو تھیندا ہا کہ تہاکوں اپݨے پاکستان نال محبت ہے۔ جیڑھے پاکستان ݙو میلی اکھ ݙٹھی ہے، تساں اوندے اگینسٹ، تساں اوندے خلاف اتنی جذبہ رکھدو کہ تساں اپݨی جائیداد دے وچوں 10 کروڑ روپے ݙیوݨ کوں تیار ہو۔ ایندا مطلب اے ڳالھ تہاݙے واسطے بڑی اہم ہئی۔ اور اے سارا کجھ کس واسطے ہا؟ اے قربانی کت واسطے ݙیویندی پئی؟ وطن دے نال محبت دے واسطے۔ اچھا، او ڳالھ اتھائیں مک ڳئی۔ اساں اپریشیٹ کریندوں محبوب خان دی وطن دے نال محبت دی پذیرائی کریندوں۔ لیکن محبوب خان، تہاکوں جیڑھے پاکستان نال محبت ہے، اوں پاکستان دے لوگ ایں ویلے کائیں حال کنے گزردے پن؟ تہاݙے ساݙے وسیب دے لوگ، سرائیکی وسیب دے لوگ، ہمسائے لوگ، جیڑھے 15، 20 کلومیٹر تہاݙے گھر کنوں دور ٻیٹھن یا زیادہ سے زیادہ 50 کلومیٹر دور ٻیٹھے ہوسن، او ٻݙدے پن۔ انہیں کنوں کشتیاں کائے نہیں، انہیں کنوں کھانا کائے نہیں، او بے سر و سامانی ہے، انہیں دے گھر کائے نہیں۔ چنڳے چنڳے گھریں دے بندے روڈیں دے اتے آئے ٻیٹھن اور سمݨ دے واسطے انہیں کنے چارپائی دستیاب کائے نہیں۔ سردار محبوب خان، کیا تہاکوں پاکستان دی عوام دے نال محبت کائے نہیں؟ کیا تہاݙا پیسہ، اے جائیداد، دھن دولت، اے پاکستانی عوام تے خرچ نہیں کیتی ونڄ سڳدی؟ بݨدا اے ہا سردار صاحب، تساں ٹکٹ کٹواؤ ہا، تساں آئے کھڑے ہو ہا پاکستان، اتھاں آ کے لوگیں دی کریندے پئے ہو ہا خدمت، کیونکہ تہاکوں اللہ تعالیٰ درے ݙتی ہے ہر چیز، ماشاءاللہ، تساں کوں کوئی پرواہ تے کائے نہیں۔ تساں لوگیں دے درمیان موجود ہو ہا، انہاں دی خدمت کریندے کھڑے ہو ہا، لوگ واہ واہ ایں ڳالھ دے اتے کرن ہا۔ ہݨ تساں 10 کروڑ انعام اتھائیں لئے جیڑھا کم تھیوݨا کائنا ہا۔ تہاکوں پتہ ہے ہک سربراہ مملکت دا نک کپݨ یا ڳچی کپݨ ممکن تاں کائے نہیں۔ نہ او کم تھیسی، نہ تہاکوں ݙیوݨا پوسی 10 کروڑ یا 1 کروڑ۔ لہذا تساں ایں ڳالھ دے اتے واہ واہ سمیٹ گھدی ہے۔ اصل ڳالھ اے ہے کہ تساں جیڑھے ملک دے واسطے اتنی دولت ݙیوݨ کوں تیار ہاوے، اوں ملک دی غریب عوام دے اتے ایں ویلے ݙکھا ویلا ہے۔ تساں اصل پیسے خرچ کرݨ دی جاہ ایہا ہئی۔ یا تاں تساں ݙکھ سکھ دے وچ آ نہیں وے سڳدے۔ تہاݙی اپݨی شادی ہئی تاں تساں پاکستان ماشاءاللہ بڑا ٹائم گزار ڳیو۔ جے لوہا پہاڑ دی شادی ہئی، اوندے اتے تشریف گھدی اندے ہاوے، ٹکٹاں ݙکھلائے نے، پاسپورٹ ݙکھلائے نے کہ اساݙی ٹکٹ تھی ڳئی تے اساں آندے پیوں لوہا پہاڑ دی شادی دے اتے۔ او تے مس ہیپ تھی ڳیا، اوندے اتے شادی دے اتے تہاݙی شرکت نہ بݨ سڳی، مجبوری بݨ ڳئی ہے، ایویں آکھوں۔ ہݨ تاں کوئی مجبوری کائنی قبلہ۔ اوہا ٹکٹ جیڑھی لوہے پہاڑ آلی، اوندے اتے پاکستان آؤ پئے سئیں، آ کرہیں عوام دی خدمت کرو۔ 10 کروڑ کہیں دی ڳچی کپݨ دے اتے ݙے سڳدو تے کہیں دی جان بچاوݨ واسطے 2 کروڑ تے خرچ کر ونڄو۔ اونویں محبوب خان لمحہ لمحہ ہر ہر چھوٹی چھوٹی ڳالھ کوں سوشل میڈیا اتے انیندن، بیان کریندن۔ ماشاءاللہ، میں حالی تک سوشل میڈیا انہاں دے طرفوں کوئی سیلاب زدگان واسطے امداد دا اعلان کائنی سݨیا ݙٹھا۔ محبوب خان لنگاہ صاحب، میں ہک نیکی تہاکوں ݙسی ہئی ٻہوں پہلے۔ ہک خاتون ہے، اوندے چار پنج چھوٹے ٻال ہن، انہیں دے واسطے چھت بݨاوݨی ہے۔ میں تہاکوں دعوت ݙتی ہے کہ تہاݙے گھر دی ڳالھ ہے، ڈیرہ غازی خان دی کولو دی ڳالھ ہے، آؤ اے نیکی کرو سردار صاحب۔ تساں اونکوں کائنا سݨیا میݙی ڳالھ کوں۔ ٻی ڳالھ اے ہے کہ ہݨ جیڑھا اے قہر آیا پئے ساݙے پنجاب دے اتے خاص کر، ایندے متعلق ہی میکوں آس رہ ڳئی کہ کوئی محبوب خان دا اعلان ہوسی، اوں جوان دا اعلان ہوسی جیڑھا مودی دا نک کپݨ واسطے کروڑاں ݙیوݨ کوں تیار ہا، او اپݨے عوام دی زندگی بچاوݨ واسطے کوئی نہ کوئی اعلان ضرور کریسی، لیکن تساں میکوں مایوس کیتے۔ میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ تہاکوں ایں کنیں زیادہ ݙیوے۔ اور میں اللہ کنے اے وی دعا منگداں کہ تساں او لوگ جیڑھے روٹی واسطے ترسدے ٻیٹھن، جیڑھے دوائیں واسطے ترسدے ٻیٹھن، جیڑھے سائے واسطے ترسدے ٻیٹھن، چھت واسطے ترسدے ٻیٹھن، تساں انہیں دے واسطے کجھ کر سڳو۔ اللہ تعالیٰ میݙے پاکستان دی خیر کرے، تساں سارے دی خیر ہووے، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، جتھاں وسدے پیو، اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ دے نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔